السلام علیکم، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل اشرف سیڈ ویلا ہوندا۔ اڄ میں تہاکوں ہک ڳالھ ݙسݨا چاہنداں، جیڑھی میݙی زندگی دی سب توں اہم ڳالھ، خاص ڳالھ ہے۔ ڳالھ اے ہے کہ جیڑھا نا میݙی وݙیری نا فوت تھی چکی ہے، تقریباً 2، 3 سال تھی ڳئے میݙی وݙیری فوت تھی ڳئی ہے۔ قیصر ملاح، اللہ پاک جنت نصیب کرے۔ وݙیرا میݙا پہلے چھوٹا جیہا ہم تے گزر ڳیا ہے۔ تے میں کہ دوستیں کیتے ویڈیو بݨا گھناں کہ وݙیری اپݨی دی ہک نشانی ہے جیڑھی ہیں تائیں موجود، جیڑھی شے ساکوں گھن تے ݙتی ڳئی ہے، او چیزاں ساݙے کول ہن پیاں۔ تے ݙکھا سڳداں میں دوستو تہاکوں، مگر ویڈیو کوں لائک کریسو۔ زندگی دا سپنا ہے کہ جیڑھے ویلے سوشل میڈیا دے اتے میں ارننگ کرݨ شروع کریساں، انشاءاللہ تعالیٰ میݙا وعدہ ہے کہ میں سارے غریبیں دی مدد کریساں تے ساریں کوں حج عمرہ لازماً کریساں۔ میݙا وعدہ ہے پہلی ارننگ دے اتے انشاءاللہ تعالیٰ عمرہ حج لازماً کریساں۔ تے میݙی وݙیری دا پہلا نمبر تاں اے کہ اے جیڑھا مکان ہے میݙی وݙیری دا بݨا تے ݙے ڳئی۔ اتھاں اساں